صلی اللہ علیک یا یا رسول اللہ، واہ۔ ماشاءاللہ۔ یا رسول اللہ، یا رسول اللہ، آقا، واہ، واہ، واہ۔ تیری راہ وچ میرے آستانہ، او بس نین وچھاوݨ لئی رکھ لے۔ واہ، واہ۔ آقا، تیری راہ وچ میرے آستانہ، او بس نین وچھاوݨ لئی رکھ لے۔ توجہ۔ کمی رکھدن لوگ تعارف لئی، مینوں نسب ݙساݨ لئی رکھ لے۔ او کمی رکھدن لوگ تعارف لئی، مینوں نسب ݙساݨ لئی رکھ لے۔ مینوں اپݨے سفر وچ لجپالا، بس نال لجاݨ لئی رکھ لے۔ بھاویں حاکم ہاں، پر حاکم نوں نعلین اٹھاݨ۔ واہ، واہ۔ بھاویں حاکم ہاں، پر حاکم نوں نعلین اٹھاݨ لئی رکھ لے۔ سرگی دا تارا۔ تارا اے۔ احباب، تساں میں تھوڑا تھوڑا ٻولیندا ہوسو تاں انشاءاللہ میکوں پڑھݨ دا مزہ آسی۔ ہک دفعہ آکھو چا اچی سبحان اللہ۔ ماشاءاللہ۔ سرگی دا تارا اے۔ سرگی دا تارا اے، کملی والڑیا۔ واہ۔ کملی والڑیا، سانوں تیرا سہارا اے۔ او کملی والڑیا، سانوں تیرا سہارا اے۔ واہ۔ اور احباب، میرا دعویٰ ہے، جیڑھی زبان حالی تک سبحان اللہ کینی ٻولی، انشاءاللہ ہݨ ضرور ٻولیسی۔ پرتاپ نوں حالاں دا۔ واہ۔ پتہ پتہ آپ نوں حالاں دا، او کمیاں نوں ڳل لاوݨا ہوندا کم لجپالاں۔ او کمیاں نوں ڳل لاوݨا ہوندا کم لڄپالاں دا۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے۔ واہ۔ احباب، ایویں مزہ کائنا آسی، ماشاءاللہ کافی تعداد وچ ٻیٹھے ہو۔ ݙیکھو، اوں زبان دا کوئی فائدہ کائنی جیڑھے کریم آقا سئیں دے ذکر وچ نہ ٻولے۔ ٹھیک ہے نا؟ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے، چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے، چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ کیوں میں، میرے خیال وچ سہرا ساریاں کوں آندا سی، سارے میرے نال ہک دفعہ مل تے پڑھ گھنن۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے، چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ اے چن اسمانی۔ حضور، میں اپݨی توجہ چاہساں۔ وݙے فخر نہ کر کݙی چانݨ توں کھسوا ویسے۔ او نہ چمک کے ٹپ اس نگری توں، کݙی کرن دی زد وچ آ ویسے۔ اتھے چن آمنہ دا وسدا اے، جݙی سامݨے اس دے آ ویسے۔ او یا فلک تے آوݨا چھوڑ ویسے، یا قمر شہر ولا ویسے۔ او یا فلک تے آوݨا چھوڑ ویسے، یا قمر شہر ولا ویسے۔ ہو سوہݨا انگلی پاک اٹھاوے، اے چن دو ٹکڑے ہو جاوے، اے چن دو ٹکڑے ہو جاوے۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے۔ سوہݨا انگلی پاک اٹھاوے تے چن دو ٹکڑے ہو جاوے۔ حضور، شاعر لکھدے کیا؟ میں پچھیا عید دے چن کولوں، توجہ احباب پوری۔ میں پچھیا عید دے چن کولوں، کسے تینوں وی عید کرئیے۔ ہو چن آکھے میری زندگی دے وچ ہک ایہو جی رات وی آئی۔ کیڑھی رات؟ اس ملک عرب دی دھرتی تے ہک سوہݨے انگل بھوئی اے۔ اس انگل دے نال اشارے تے میں ترٹ کے عید منائی۔ اس انگل دے نال اشارے تے میں ترٹ کے عید منائی۔ سوہݨا انگلی پاک اٹھاوے، اے چن دو ٹکڑے ہو جاوے، اے چن دو ٹکڑے ہو جاوے۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے، چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ جنہاں جنہاں ہاں ٹھڈا پیا، لاؤ وچ اچی سبحان اللہ۔ اور ݙوہڑا سݨو، شاعر نے ڳالھ مکا ݙتی عباس بھائی۔ تینوں چن اسمان آکھدے ہن، آ ویکھ زمین دا چن اے۔ تینوں چن اسمان آکھدے ہن، آ ویکھ زمین دا چن اے۔ او تبدیل تھیندیں توں ہر ماہ وچ، میرا ہر موسم دا چن۔ میرے عربی پاک نوں ویکھ کے تے ڳیا چن اسمان دا من۔ کیا احباب، ہݨ تہاݙی پوری توجہ چاہساں۔ تیں چن وچ ہن داغ ہزاراں، بے داغ آمنہ دا چن۔ تیں چن وچ ہن داغ ہزاراں، بے داغ آمنہ دا چن۔ میرا عربی جڳ توں سوہݨا، اوندے ورگا نہ کوئی ہوݨا، اوندے ورگا نہ کوئی ہوݨا۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا اے، چن آمنہ دا قسم قرآن دی سوہݨا اے۔ فرمائشی کلام، ہک دفعہ ٹھر تے لاؤ اچی سبحان اللہ۔ واہ واہ۔ الہام کی رم جھم ہے۔ جھم کہیں بخشش کی گھٹا ہے۔ الہام کی رم جھم کہیں بخشش کی گھٹا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ الہام کی رم جھم۔ اور عباس بھئی تہاݙی فرمائش ہے، اور شعر سݨو۔ واللیل تیرے واللیل تیرے سایۂ گیسو کا تراشا، والعصر تیرے نیم نگاہی کی ادا ہے، والعصر تیرے نیم نگاہی کی ادا ہے۔ اور احباب، ایں نعت دا دل شعر کیا؟ اے گنبد خضرا، کے مکین، میری مدد کر۔ واہ واہ۔ اے گنبد خضرا، خضرا۔ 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 خضرا، اے گنبد خضرا کے مکین، میری مدد کر۔ ہݨ تہاݙی توجہ۔ یا پھر یہ بتا کون۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، فخر ثنا خوانانِ پاکستان، عظیم نعت گو شاعر، دور حاضر دے معروف و ممتاز ثنا خوان جناب الحاج احمد علی حاکم صاحب۔ استاد محترم جناب احمد علی حاکم صاحب تشریف فرما ہن۔ میں حضور آپ کوں سبق سݨیندے، آپ کوں سبق سݨیندے حضور، میں آپ حاضر۔ اے گنبد خضرا، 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 اے گنبد خضرا، کہ مکی میری مدد کر۔ ہݨ توجہ۔ یا پھر یہ بتا کون میرا تیرے سوا ہے۔ واہ واہ۔ یا پھر یہ بتا کون میرا تیرے سوا ہے۔ اور شعر سݨسو۔ آقا آقا آیات کے جھرمٹ جھرمٹ آیات کے جھرمٹ میں تیرے نام کی مسند۔ ہݨ توجہ، شعر لکھیا ہے۔ لفظوں کی انگوٹھی میں، لفظوں کی انگوٹھی میں نگینہ سا جڑا ہے۔ لفظوں کی انگوٹھی میں۔ یہ میرے لیے اعزاز کی بات ہے۔ لفظوں کی انگوٹھی آیا آیا آیات کے جھرمٹ میں تیرے نام کی مسند، لفظوں کی انگوٹھی میں نگینہ سا جڑا ہے۔ اور مقطع، محسن نقوی صاحب کیا لکھدے ہیں؟ بخشش تیرے ابرو ابرو۔ بخشش تیرے ابرو کی طرف دیکھ رہی ہے۔ اور محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے۔ محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے۔ ماشاءاللہ۔ میں آخر وچ مولا حسین پاک دی منقبت پڑھنے تے انشاءاللہ جیں محبت نال سݨدے ٻیٹھے وے، جیں عقیدت نال سݨدے ٻیٹھے وے، انشاءاللہ امید ہے ایویں سݨسو۔ ہک دفعہ ٹھر تے آکھو چا اچی سبحان اللہ۔ اور نہ پوچھیے کہ کیا حسین ہے، آ نہ پوچھیے کہ کیا حسین ہے، خدا کے دین کا ناخدا، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین ہے۔ آ کرم کی انتہا حسین ہے۔ یہ بات یہ بات کس قدر حسیں، یہ بات کس قدر حسیں، جو کہہ گئے معین الدین، کیا؟ کہ دین کی پناہ حسین ہے۔ آ کہ دین کی پناہ حسین ہے۔ فنا کے بعد پھر مجھے نئی حیات مل گئی۔ فشار سے، عذاب سے مجھے نجات مل گئی۔ سوال جب کیا گیا، سوال جب کیا گیا، ہے کون تیرا رہنما؟ تو میں نے کہہ دیا حسین۔ سوال جب کیا گیا، ہے کون تیرا رہنما؟ تو میں نے کہہ دیا حسین۔ اور میری حاضری دا آخری شعر اور کمال شعر احباب۔ جگہ جگہ ہے جلوہ گر طلوع میں، غروب میں، ہے دائیں بھی، ہے بائیں بھی، شمال میں، جنوب میں۔ بتا یزیدیت بتا، بتا، بتا یزیدیت بتا، کہاں چھپے گا سر تیرا، کہ ہر طرف کھڑا حسین ہے۔ بتا، بتا یزیدیت بتا، کہاں چھپے گا سر تیرا، کہ ہر طرف کھڑا حسین۔